اداروکی سروزیر بلوچستان میر علی مردان خان ڈومکی ءَ نگراں بنجاہی شنگکاری ءِ وزیر اشرف تارڑ ءَ گوں گند ءُ نند کتا۔ اے گند ءُ نند ءَ اداروکی بنجاہی وزیر ءَ گوشتگ، ما بلوچستان ءِ تر ءُ تاب کنگا انت۔ نگراں مزن وزیر ءَ کڈنی داتگ کہ بلوچستان ءِ مزن دگانی دیمروی کار ءُ اسکیماں ترجیحی بنیاداں چارگی انت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ اے کار فاسٹ ٹریک ءَ ہوار کنگ بوتگ۔ ڈیرہ علی یار ءِ دمگ کچی بند ءَ چک ءِ تیرگواری ءَ پت بیران بوتگ۔ ویل ءَ پد ملزم تچگ ءَ روگ ءَ سوبمند بوتگ۔ پولیس ویل جاہ ءَ سر بوتگ ءُ لاش اسپتال ءَ سر کتگ۔ ہالانی ردا علی نواز بگٹی ءَ زرانی معاملہ ءَ وتی کماش شاہ مراد بگٹی جتگ ءُ کشتگ۔ صحبت پور ءِ تحصیل فرید آباد ءَ پرائمری اسکول ءِ ماڑی پرشت پروش انت۔ اسکول ءِ چھت پرشت پروش انت، چہ ایشی سبب ءَ چکاں اسکول ءَ وانگ ءِ واستہ آیگا نہ انت۔ چہ ایشی سبب ءَ اسکول بند انت، چکانی وانگ ءُ زانگ مزنیں کساسے ءَ اثرمند انت۔ اداروکی سروزیر بلوچستان میر علی مردان خان ڈومکی ءَ گرین بس ءَ مسافرانی آسراتی چار ءُ ٹپاس کنگ ءِ ہاترا وت سفر کتا۔ سروزیر سفری آسراتی سرا دلجمی درشان کتا، جبکہ لس مہلوک ءَ اے وڑیں منصوبہ کوئٹہ ءِ واستہ ٹیکی گوشتا ءُ منت گپتگاں کہ دیمترا ہم ٹرانسپورٹ ءِ میڑا مہلوک ءَ آسراتی دئیگ بہ بیت۔ گرین بس ءَ سواریں مسافراں گوشتگ کہ ما وش ایں کہ مئے مات گواراں شریں ءُ بے تحفظ سفر آسراتی رستگ۔ تربت ءِ دمگ مند ءَ ڈونگاں نجی بینک لٹ پل کتا۔ تفصیلات ءِ ردا تربت ءَ سلاہ بندیں ڈونگاں نجی بینک لٹ پل کتا، جبکہ بینک عملہ بندی جوڑ کتگ۔ بینک ءَ چہ زر لٹ پل کنگ ءَ پد ڈن ءَ تچگ ءَ ہم سوبمند بوتگ انت۔ تنیگا اے گپ پدر نہ بوتگ کہ بینک ءَ چنچو زر دزی بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ گھریلو ملازمہ رضوانہ ءِ سرا تشدد کیس ءَ سول جج عاصم حفیظ ءَ کار ءَ چہ برخاست کنگ ءِ درخواست گوشدارگ ءِ واستہ منظور کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءَ گوشتگ، سول جج ءِ معاملہ چون ءَ ایڈمنسٹریٹو سائیڈ ءِ سرا انت، بلے ما جوڈیشنل سائیڈ ءَ ہم چاریں۔ مئے گورا اے کیس ءِ درگت ءَ تفصیلی درخواستے اتکگ۔ زاگانی سرا تشدد ءُ چائلڈ لیبر ءِ درگت ءَ فیڈریشن ہم چارگی انت۔ جسٹس قاضی فائز عیسیٰ ءَ گوشتگ، جج احوالکار ءُ ہرچ انسان ءَ راست ہبر گوشگ لوٹیت۔ وتی سوگندیں مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، سرجمیں قوانین ءِ مول ءُ مراد سچ ءَ دیم آرگ انت۔ انصاف سچ ءِ بنا رست کن۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ فیصلہ آیگ ءَ داں ہچ فریق گوشت نہ کناں کہ فیصلہ صحیح بوتا یا نہ۔ سرکاری ٹیکیانی مد ءَ کٹ بیت ءُ کجلیانی درج ءَ متعلق مونس الہی ءِ نیب انکوائری رپورٹ دیم ءَ اتکا۔ نیب پٹ پولی رپورٹ ءِ ردا مونس الہی ءِ کرپشن ءُ منی لانڈرنگ ءَ ہوار بوگ ءِ ثبوت رستگ۔ پرویز الہی ءِ سر وزیر جوڑ بوگ ءَ گوں مونس الہی ءِ مڈیانی تہا گیشی بوتا۔ مونس الہی ءَ وتی پت ءِ چیف منسٹر جوڑ بوگ ءِ در رد کارمرز کتگ۔ آئی ءَ گجرات ءَ دل دوستیں کنٹریکٹراں ٹیکہ داتا ءُ آئی ءِ بدل ءَ رشوت زرتگ۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ سیاسی جماعتاں چہ جتا جتا شور ءُ صلاح کنگ ءِ فیصلہ کتگ۔ بنشون ءِ ردا ای سی پی آؤکیں لس گچین کاری روڈ میپ ءِ سرا سیاسی گلاں گوں جتا جتا مشاورت کنت۔ ای سی پی حلقہ بندی ءُ ووٹرانی لیڑ ءِ درگت ءَ سیاسی گپ ءُ صلاح مشورہ کنت۔ وزارت ہزانگ ءِ حکام ءُ I am F ءِ نیام ءَ ورچوئل رابطہ بوتا۔ بنشون ءِ ردا گیس ءِ گردشی وام ءَ کمی آرگ ءِ واستہ نوکیں پلان ءِ سرا گپ ءُ تران بوتا ءُ I am F ءَ گیس ءِ سیکٹر ءِ گردشی وام ءَ کمی ءِ پلان ءِ مزید وضاحت لوٹتا۔ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بازیابی بابت ءَ درخواستانی سرا تہی کارانی سیکرٹری ءُ آئی جی سندھ ءَ نوٹس داتگ ءُ جے I T جوڑ کنگ ءِ فرمان داتگ۔ جسٹس نعمت اللہ پلپوٹو ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ درخواست گزارانی وکیلاں گوشتگ، محمد علی صدیق، سید ساجد علی 1 اگست ءَ کرنگی ءَ چہ بیگواہ کنگ بوتگ، 20 ءُ 22 روچ بوتگ آ انگت ءَ گار انت۔ بیگواہی ءِ ایف I R درج نہ بوتگ۔ آمید گس ءَ ریمارک داتگ کہ جے I T جوانیں وڑے ءَ پٹ پول ءَ بکن۔ تحریک انصاف ءِ سینیٹر بیرسٹر علی ظفر ءَ گوشتگ، صدر مملکت ءَ دیر کنگ ءِ واک ءُ اختیار نگراں سرکار ءِ گورا نیست۔ صدر مملکت ءَ بل ءِ سرا اعتراض بوتگ، گڑا سبب نبشتہ کتیں۔ اگاں صدر مملکت ءَ نبشتہ ءِ دروشم ءَ بل واپس دیم نہ داتگ، گڑا منی نزد ءَ اے رد انت۔ خیبر پختونخوا ءِ اسپتالاں صحت کارڈ ءِ درج ءَ نادراہانی علاج کمیں وہد ءِ واستہ بند کنگ بوتگ۔ اسپتالاں دومی روچ انت کہ صحت کارڈ ءِ وسیلہ ءَ آپریشن بند انت۔ دل ءِ نادراہاں ہواریں مردماں باز مشکل بوگا انت۔ صحت کارڈ ءِ سرا علاج بند کنگ ءِ واستہ 20 ارب کلدار لوٹیت۔ محکمہ ءَ گوستگیں سال ءِ فنڈ ہم کمی ءِ دیمپان انت۔ بنجاہ ءِ نیمگ ءَ چہ فنڈنگ کنگ نہ بوتگ انت۔ ملک ءَ مرچی ہم سور ءِ نیاداں 4600 کلدار ءِ مزنیں گیشی بوتگ۔ آل پاکستان جیمز اینڈ جیولر ایسوسی ایشن ءِ ردا اے گیشی ءَ پد ملک ءَ یک تولہ ءِ سور ءِ نیاد 234,500 کلدار ءَ سر بوتگ۔ ہمے وڑا 10 گرام سور ءِ نیاد ءَ 3944 کلدار ءِ گیشی ءَ چہ 201,046 کلدار ءَ شتگ۔ کیچ ءِ دمگ مند ءَ ملا جات ءُ شاہ مراد جات ءِ نیام ءَ دگی کش ءَ سئے مردمانی لاش دست گپتگ۔ بنشون ءِ ردا آ تیر جنگ ءَ کشگ بوتگ انت۔ لاش پجار ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ زانگ بہ بیت کہ بلوچستان ءَ کشت ءُ کوش ءُ لاشانی دور دئیگ ءِ رد گوستگیں بازیں وہد ءَ چہ برجاہ انت۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ، بلوچستان ءَ دیمروی پسندیں فکر ءِ کشگ ءِ پندل سازگ بوگا انت۔ بلوچستان ءِ سیاسی کارندہ جنجالانی آماچ انت۔ بلوچستان ءِ سیاسی ءُ فکری سنگتاں جاگیرداری ءِ ہلاپ ءَ جوانیں کردے ادا کتگ۔ نگران مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ، ناشرکارانی ہلاپ ءَ سرنڈر نہ کنیں، وتکش ارشیں کاراں چہ نہ ترسیں۔ گوستگیں روچ ءَ وزیرستان ءَ مئے 10 ورنا شہید بوتگ۔ ما مردم سرپد باں کہ ما جنگ کتگ ءُ دم برتگیں، آ رد انت۔ پاکستان ہچ وڑ ءَ ناشرکارانی دیم ءَ سرا جہل نہ کنت۔ سرنڈر ءَ ہچ آپشن نیست۔ پی ٹی I chairman ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ بے بسی ءِ درشان کتگ۔ اے درگت ءَ پی ٹی I chairman ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ ہلاپ ءَ سپریم کورٹ ءَ رجوع کتگ۔ پی ٹی I chairman وکیل لطیف کھوسہ ءَ درخواست جم داتگ۔ درخواست آئین ءِ آرٹیکل 186 ءِ درج ءَ دائر کنگ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی نگران وزیر مرتضی سولنگی ءَ گوشتگ، دانکہ صدر ءِ عہدہ ءِ سرا نشتہ، آئی ءِ ہلاپ ءَ کاروائی بوت نہ کنت۔ ہما روچ ءَ صدر ءَ ٹویٹ کتگ، ہما روچ ءَ ما قانونی پوزیشن واضح کتگ۔ ما آئین ءِ سوگند وارتگ، وتی آئین ءِ پاسداری ءَ کنیں۔ گچین کاری کنائینگ ءِ واستہ یک آئینی ادارہ الیکشن کمیشن ءِ بستار ءَ موجود انت۔ نگران مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ، بے روزگاری، گران نیادی ءُ وردنی ءِ کمی ءِ وڑیں چیلنجانی دیمپان انت۔ زوت ملک ءَ دیمروی ءِ نیمگ ءَ بریں۔ معاشی جیڑہانی گرودار کنگ ءِ واستہ تاجر برادری ءِ کرد ستا کرزیت۔ گوں پر ایمنیں وڑے ءَ اقتدار ءَ نوکیں سرکار ءِ دست ءَ دئیگ اولی ترجیح انت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون ءُ دیمپانی ءِ پیسریگیں بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، صدر مملکت ءَ ہما کتگ، آئی ءِ امید بوتگ۔ وہدے نوٹیفکیشن بوتگ، آئی ءَ پارٹی ءِ واہش پورا کتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ وکٹ ءِ دوئیں نیمگ ءَ لیب کنگ لوٹیت۔ سپریم کورٹ ءَ نون لیگ ءِ راہشون جاوید لطیف ءِ دزگیری ءَ پیسر سہی کنگ ءِ پرمان ءِ ہلاپ ءَ نیب ءِ اپیل خارج کتگ۔ جاوید لطیف دزگیری ءَ پیسر سہی کنگ ءِ پرمان ءِ ہلاپ ءَ نیب اپیل ءِ سرا کیس گوشدارگ۔ آمید گس ءِ نیمگ ءَ گوشگ بوتگ کہ ہائی کورٹ ءِ پرمان 3 جولائی ءِ ترمیم ءَ پیسریگین انت۔ بشرا بی بی ءَ اٹک جیل ءَ گوں پی ٹی I chairman ءَ گند ءُ نند کتگ۔ دوئینانی نیام ءَ داں 1 کلاکے ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ پد بشرا بی بی واتر شتگ۔ باندا پی ٹی I chairman ءَ گوں وکیلاں گند ءُ نند کنگ ءِ گمان انت۔